ذاتی شعر من یاد تھا بلکہ یہ شعر مارا دوست میں کہا اے منی کہتے ہیں ذاتی شعر واجہ گلزار دوستے کہتے ہیں پر گلزار دوستہ نہ درہا غم و ہندو اتہا کس کی کسا یاد نبی میرے زندان اتہا گرے وگو پریات نبی منوتی فکر جنک سیر گو دردا دا تک اے کیا گشتہ کے گشی شاعرانی کس ادا زامات نبی واد دنتان سری روچے کپیتے علم واد دنتان سری روچے کپیتے علم گلزمی ماتیں او ماتے پا آقا قربان دیہ بدوا اما بند کہ آہاں مات نبی